ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالىنى ئوقۇشنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. ۋەتەندىشىم تۇران ئەپەندى، سىزنىڭ يازغان ئىنكاسىڭىزدىن مەن چۈشىنىشكە تېگىشلىك ئىشنى چۈشەندىم. رەھمەت سىزگە. ئەمدى بۇ لېكسىيەنى ھازىر كەلگەن يەردىن باشلايمىز، ۋەتەنداشلىرىم. شۇ چاغلاردا ئىنانچخان ئەپىردۇن مۇشۇ شەھەرگە تۆرە ئىدى. مەيلى شۇ چاغدا تەدبىر قوللىنىشقا تۈرتكە بولغان سەۋەب شەخسىي ئاداۋەت بولسۇن، بولمىسۇن، ئىشقىلىپ، ئۇ ئۆز پۇقرالىرى ۋە جۇڭگولۇق ئاھالىنى ئەنجانلىقلارنىڭ گۇماشتىلىرى شەھەردە ئۇلارغا قارشى نارازىلىق پەيدا قىلىۋاتقۇدەك دەپ ئاسانلا ئىشەندۈرەلەيتتى. شۇنداق بولغان ئىكەن، ئۇلارنىڭ ئۆزىنى قوغدىشى تەبىئىي ئىدى. شۇڭا قوقەنلىك بۇ ئەمەلدارلار بىلەن ئۇنىڭ سەركارلىرى دەرھال تۇتقۇن قىلىنىپ ئۆلتۈرۈلەتتى. ئىنانچخان ئەپىردۇننىڭ ئۆز رەقىبىگە قويغان ئەيىبى بەلكى مەلۇم ئاساسقا ئىگىدۇر. لېكىن تۇتامغۇ چىققۇدەك بىرەر ئاساسنىڭ يوقلۇقى ئېھتىمالغا تېخىمۇ يېقىن ئىدى. ئاخىر بۇ مەسىلە ئىلى جاڭجۈننىڭ ھۆكۈم قىلىشىغا سۇنۇلدى. ھېلىقى ئەپىردۇن ھۆكۈم بويىچە تۆرىلىكتىن قالدۇرۇلدى. قوقەن ھۆكۈمىتى يېڭى باجگىر ئەۋەتتى. زىيانكەشلىككە ئۇچرىغانلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىنىڭ رازى قىلىنىدىغان، قىلىنمايدىغانلىقى تىلغا ئېلىنمىدى. بۇنىڭدىن كۆرۈش مۇمكىنكى، ئالتە شەھەردە قوقەن خېنى ئۈچۈن خىزمەت قىلىدىغان باجگىر بولۇش ئانچە ھەۋەس قىلىپ كەتكۈدەك ئىش ئەمەس ئىدى. ئىنانچخان ئەپىردۇن مەنسىپىدىن ئېلىپ تاشلانغاندىن كېيىن، يۇرتى تۇرپانغا قايتقان ئىدى. 3 يىلدىن كېيىن يۈز بەرگەن تۇڭگان يېغىلىقىدا ئۇ ھەممىدىن چوڭ خىزمەت كۆرسەتتى. ئۇنى قوقەنگە قارشى سىياسەت قوللاندى دېگەندىمۇ، ئۇ يەنىلا مۇسۇلمانپەرەس ياكى تۇڭگانپەرەس ئىدى. ئۇنىڭ قىلغان ئىشلىرى ۋە بۇ قېتىمقى ئىسياننىڭ خاراكتېرى ئۈچۈن ناھايىتى تىپىك ھېسابلىنىدۇ. تۇرپان 6 يىلدىن كېيىن ئاتالىق غازىنىڭ قولىغا چۈشۈپ كەتكەنگە قەدەر ئۇ تۇرپاننىڭ ئاساسلىق ئادەملىرىدىن بىرى بولۇپ كەلدى. ئىنانچخان ئەپىردۇندىن كېيىن يەركەنگە تۆرە بولۇپ تەيىنلەنگەن كىشى قوقەنلىك ئەمەلدارلارنىڭ ئىشىغا ئارىلاشمىدى. ئەمما ئۇ بۇ جەھەتتە ئۆزىنى سەل تۇتۇۋالغىنى بىلەن يەرلىك خەلقنى، بولۇپمۇ يەرلىك مۇسۇلمان ئاھالىنى تازا قاقتى-سوقتى قىلىپ زار قاقشاتتى. ئۇنىڭ نەپسانىيەتچىلىكى ۋە زالىملىقى ئېزىلگۈچىلەرنىڭلا قارشىلىقىنى قوزغاپ قالماي، ئۆزىنىڭ قول ئاستىدىكى خادىملارنىڭمۇ نەپرىتىنى قوزغىۋەتتى. يەركەن ۋەزىيىتى دەل مۇشۇنداق داۋالغۇپ تۇرغاندا، بۇ ئەمەلدار تۇڭگانلارنىڭ گەنسۇدا ئىسيان كۆتەرگەنلىكى توغرىسىدىكى مەخپىي ئاخباراتنى تاپشۇرۇپ ئالدى. ئەگەر بۇنداق مۇھىم ئاخباراتنى كۆپچىلىك بىلىپ قالىدىغان بولسا، ئۇنىڭ قول ئاستىدىكى تۇڭگان ئەسكەرلەر ئۇنىڭغا تېخىمۇ ئاشكارا تۇرۇپلا قالماي، خوجىلارمۇ بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، مۇشۇ رايونغا بولغان ئىگىدارچىلىق ھوقۇقىنى يەنە بىر قېتىم دەۋا قىلىپ چىقىدىغانلىقىنى دەرھال پەملىدى. بۇنداق ئالاھىدە ئەھۋالدا ئۇ ھەرقانداق بىر جۇڭگو ئەمەلدارىغا ئوخشاش تەشۋىش قىلغاندىن باشقا، ئۆزىنىڭ ھۆكۈمەت ئىشلىرىنى بىر تەرەپ قىلغاندا سادىر قىلغان ئادالەتسىزلىكنى ئويلاپ قورقۇپ كەتتى. بۇ خان ئامبال ئۆزىنى خەۋپتىن ساقلاپ قېلىش ئۈچۈن ئالاقزادىلىك ئىچىدە كۈچىنىڭ بېرىچە مۇداپىئە تەدبىرلىرىنى قوللىنىش قارارىغا كەلدى. ئۇ ئۆزىنىڭ بۇددىست ھەمراھلىرىنى يىغىپ، ھەربىي كېڭەش ئۆتكۈزدى ۋە مۇشۇ يىغىندا ئۇلارغا ھەقىقىي ئەھۋالنى، يەنى ھەربىي قىسىملاردىكى تۇڭگان ئەسكەرلەرگە ئەمدى نېمە ئۈچۈن تايانغىلى بولمايدىغانلىقىنى، تۇڭگان خەلقىنىڭ ئۇلار بىلەن قانداق قىلىپ بىرلىشىۋالغانلىقى، ئەنجانلىقلارنىڭ گۇماشتىلىرىنىڭ قانداق قىلىپ بىرلىشىۋالغانلىقى، ئەنجانلىقلارنىڭ گۇماشتىلىرىنىڭ قانداق قىلىپ بارلىق مۇسۇلمانلارنى كۈچىنىڭ بارىچە بىرلەشتۈرۈپ، ئۆزلىرىگە قارشى قويغانلىقىنى ۋە ئەسلىدە يۈز بېرىش ئېھتىمالى بولغان بۇ ۋەقەلەرنىڭ ئەمدى شەرقتىكى تۇڭگانلارنىڭ غەلىبىسى بىلەن تېخىمۇ تېز يۈز بېرىش ئالدىدا تۇرۇۋاتقانلىقىنى بايان قىلدى. ئۇ ئۆزلىرى زۆرۈر دەپ ھېسابلىغانلىكى ئالدىنى ئېلىش تەدبىرلىرىنى دەرھال ئىجرا قىلىشنىڭ مۇھىملىقىنى تەكرار، تەكرار تەكىتلىگەندىن كېيىن، تۇڭگانلار توغرىسىدىكى خەۋەرنىڭ يېتىپ كېلىشى بىلەنلا ئۆزلىرىنىڭ بۇ يەردە ئاز سانلىق بولۇپ قالىدىغانلىقىنى ئاگاھلاندۇردى. ئۇ ئۆزىنىڭ مەقسىتىنى يوشۇرۇپ ئولتۇرمىدى، بەلكى قەتئىي تەدبىر قوللىنىپ، خەۋپنى تۈپ يىلتىزىدىن تۈگىتىش ئۈچۈن شەھەردىكى مۇسۇلمانلارنىڭ ھەممىسىنى قىرىپ تاشلاش لازىملىقىنى ئاشكارا تەشەببۇس قىلدى. ئۆتكەنكى تارىخ، بۈگۈنكى تارىخ، ئۇيغۇر، كۆرۈپ قوي. ئاشكارا تەشەببۇس قىلدى، ئەمما ھەربىي كېڭەش ئىنچىكە ئويلانماي تۇرۇپلا مۇنداق كەسكىن تەدبىر قوللىنىشنى خالىمىدى. نۇرغۇن كىشىلەر قوشۇلمىغانلىقتا كېڭەش توختىدى. كېيىن بۇ كېڭەش يەنە چاقىرىلدى. بۇ قېتىم مۆتىدىل تەدبىر قوللىنىشنى تەشەببۇس قىلىدىغانلارنىڭ سانى ئازايغان بولسىمۇ، كېڭەش بۇ بىر قارارغا كەلمەي يەنە توختىدى. ناھايىتى روشەنكى، بۇ ئامبالنىڭ ئۆزىگە كېلىدىغان خەۋپ، ئامبالنىڭ قول ئاستىدىكى ئادەملىرىگە كېلىدىغان خەۋپتىنمۇ قورقۇنچلۇق ئىدى. ئېھتىمال، ئۇنىڭ خىتاي ھەمراھلىرى ئارىسىدا ئۇنىڭغا شەخسىي ئاداۋىتى بار كىشىلەر بار بولۇشى مۇمكىن. ئىككىنچى قېتىملىق كېڭەشتە مۇشۇ مەزگىلدىكى جامائەت پىكرىگە دىققەت قىلغانلىقتىن بولسا كېرەك، ئۇلار كەسكىن چارە قوللىنىش توغرىسىدىكى بۇ تەكلىپكە نائىلاج قوشۇلدى. لېكىن يەنە شۇنداقتىمۇ ئۇلار بۇ ئىش ئۈستىدە ئاخىرى قارارغا كېلەلمىدى. شۇنداق قىلىپ، خىتايلار يەركەندىكى مۇداپىئەلىنىش پۇرسىتىنى قولدىن كەتكۈزۈپ قويدى. ئۇزاققا قالماي تۇڭگان ئەسكەرلەر مالاۋىيە دېگەن مۇھىم بىر تۇڭگان ئۆپچىسىدىن خىتايلار ئارىسىدا ئۇلارنى قورالسىزلاندۇرۇش توغرۇلۇق بىر خىل پاراڭ بولغانلىقىنى ياكى بەزىلەرنىڭ ئېيتقىنىدەك خىتايلار ئۇلارنى قىرماقچى بولۇۋاتقانلىقىنى بىلىپ قالدى. ئارقىدىنلا جۇڭگونىڭ ئىچكى ئۆلكىلىرىدىكى ياكى جۇڭگوغا بارىدىغان يولدىكى مۇسۇلمانلارنىڭ ئىسيان كۆتۈرۈشكەنلىكىنى ئاڭلىدى. شۇنىڭ بىلەن ئۇلار بۇ خان ئامبالغا ۋە ئۇنىڭ لايىغەزەل ھەربىي كېڭىشىگە ئاۋۋال چاڭ سېلىش قارارىغا كەلدى. ئۇلار بۇ سۇيىقەستنى ئىشقا ئاشۇرۇشتا ھەرگىزمۇ جۇڭگولۇق ھېلىقى ئامبالدەك ئىككىلىنىپ ئولتۇرمىدى. قورالسىز خىتاي قىسىملىرى كېچىسى تۇيۇقسىز ھۇجۇمغا ئۇچرىدى. ئۇلارنىڭ كۆپچىلىكى رەھىمسىزلەرچە قىرغىن قىلىندى. ئامان قالغان ئاز ساندىكىلىرى يېڭىشەھەر قەلئەسىگە قېچىپ كىرىۋالدى. بۇ 1863-يىلى ئاۋغۇستتا يۈز بەرگەن ۋەقە ئىدى. مەلۇماتلارغا قارىغاندا، يالغۇز مۇشۇ قېتىمقى چاپچاپتا 7000دەك خىتاي ھەربىيلەر ئۆلتۈرۈلگەن. ئارقىدىنلا شەھەر خەلقىمۇ تۇڭگان قىسىملىرى تەرەپكە ئۆتكەن. شۇ ۋاقىتتا ھەل قىلىشقا تېگىشلىك بولغىنى بۇ يەرنىڭ ئالىي ھۆكۈمرانى كىم بولۇشى كېرەك؟ تۇڭگانلارمۇ ياكى ئەنجانلىق، قەشقەرلىك مۇسۇلمانلارمۇ دېگەن مەسىلە ئىدى. تۇڭگانلار مەدەنىيەتسىز، قوپال، تومپاي ئەسكەرلەر ئىدى. كېيىنكىلەر بىر توپ ئەسەبىيلەشكەن، خەلقنى كونترول قىلىۋالغان ۋە ئۇ يەر بۇ يەردىن ۋاقىتلىق قۇراشتۇرۇپ چىقىلغان كۆرۈنۈشتىكى باشقۇرۇش ئاپپاراتىغا قاتناشقان بىر بۆلەك ئۆتكۈر، قوبىل كىشىلەر ئىدى. تۇڭگانلار قارشى تۇرۇۋاتقان تەرەپكە ياردەم بېرىش ئۈچۈن ئاقسۇ، كۇچادىن كېلىۋاتقان قوشۇن يېتىپ كېلىشتىن بۇرۇن، ئىككى تەرەپنىڭ كۈچ سېلىشتۇرمىسىدىكى پەرق ئانچە چوڭ ئەمەس ئىدى. قوقەنلىق دېگەن نام بىلەن شەخسىي مەنپەئەتنى كۆزلەپ ئوتتۇرىغا چىققان ئىككى خوجا كۇچادىن ئاقسۇغا قېچىپ كەلگەندە، ئاقسۇدىمۇ شۇنىڭغا ئوخشاش ئاقىۋەتكە قالدى. ئۇلار كېيىنكى قېتىم قاچقاندا، ئۇلار بىلەن بىر يولدىكى كىشىلەردىن بىر مۇنچىسى ئۇلارغا قوشۇلدى. شۇڭا ئۇلار يەركەنگە يېتىپ كەلگەندە، ئۇلارنىڭ كۈچى خېلى ئۇلغىيىپ قالغانىدى. خوجىلار دەسلەپتە ئۆز قوشۇنلىرىنى تۇڭگانلار تەرەپكە قوشۇپ، يېڭىشەھەر قەلئەسىدە قېلىپ قالغان قالدۇق خىتايلارغا شىددەتلىك ھۇجۇم قىلدى. خىتايلار بىر مەھەل باتۇرلۇق بىلەن قارشىلىق كۆرسەتكەندىن كېيىن، داۋاملىق قارشىلىق كۆرسىتىشكە ئىمكانىيەت يوقلۇقىنى ھېس قىلدى. ئۇنىڭدىن كېيىن بۇنداق بىر ۋەقە يۈز بەردى. ئەگەر بۇ ۋەقە ئاسىيادا يۈز بەرمەي، ياۋروپادا يۈز بەرگەن بولسا، ئۇ ھەربىيلەرگە خاس كەمدىن كەم ئۇچرايدىغان پىداكارلىق روھ ۋە قەھرىمانلىق پەزىلىتى سۈپىتىدە ئەۋلادتىن ئەۋلادقا قالىدىغان داستانغا ئايلانغان بولاتتى. ئەمما ئۇنىڭ بىز بايان قىلماقچى بولغان جەڭلەر تارىخىدىكى قەھرىمانلارنىڭ بىردىنبىر مىسالى بولالماسلىقىدىن قەتئىينەزەر، پەقەت نامى ئاتىغا چىقمىغان شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستاندا يۈز بەرگەنلىكى ئۈچۈنلا كىشىلەر ئۇنىڭ ھەقىقىي ئىش ئىكەنلىكىگە ئىشەنمەيدۇ. شۇڭا ئۇ پەقەت ئۆزى مەنسۇپ بولغان چۆچەك داستانلار مەملىكىتىگە دائىر رىۋايەت دەپلا قارىلىدۇ، خالاس. بىز ئاڭلىغان خەۋەرلەرگە قارىغاندا، ئاخىرى ھېلىقى خان ئامبال ئەمەلدارلارنى ئۆز ئۆيىگە چاقىرتىپ كېلىدىكەن. بۇ چاغدا ئۇ ئۆيىدە سۈرۈلۈپ ئولتۇرغان ئىكەن. ئۇنىڭ خوتۇنلىرى، خىزمەتكار دېدەكلىرىمۇ ئۇنىڭ ئەتراپىدا ئۈن-تىنسىز ئولتۇرغان ئىكەن. ھەممەيلەن يىغىلىپ تەخت بولۇپ تۇرۇشىغا دۈشمەن بېسىپ كەلدى دېگەن خەۋەر ئاڭلىنىپتۇ. ياشىنىپ قالغان گېنېرال غاڭزىسىدىكى ئوتنى يەردىكى مىنانىڭ ئۈستىگە تاشلاپتۇ. شۇنداق قىلىپ بۇ يەرگە دەبدەبە، ئەس-ئەسە بىلەن كىرىپ كېلىشكەن دۈشمەنلەر نەتىجىسىز غەلىبىگە ئېرىشىپتۇ. جۇڭگولۇقلار ئۆزلىرىنىڭ بۇ ھەرىكىتى ئارقىلىق يەرلىك خەلققە بۇ يەرنىڭ قانداق ئىستىلا قىلىنغانلىقىنى ئۇنتۇپ قالغان تەقدىردىمۇ، لېكىن